بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. اليوم إن شاء الله رايحين نبدو أقوى مراجعة في برنامج السنة الخامسة. رايحين نبدو مع بروجي 1 لا ديسكريبسيون دان انيمال. رايحين اليوم إن شاء الله نراجعوا المواد لي بوين دو لونغ. نبداو بالفوكابولير. الفوكابولير واش قرينا فيها؟ قرينا لي زادجيكتيف كاردينو. شنو هما لي زادجيكتيف كاردينو؟ هما لي نيميرو. تشوفوا 0 1 2 3 4 5 6 كاع الارقام سموهم لي زادجيكتيف كاردينو. 0 سي ان ادجيكتيف كاردينال، 7 سي ان ادجيكتيف كاردينال. هادو هما سموهم لي زادجيكتيف كاردينو. شفناهم في سيكونس 1. لا دوزيام سيكونس تاع بروجي 1 توجور شفنا لي زادجيكتيف اوردينو. هادو اوردينو عندهم علاقه مع لي زادجيكتيف كاردينو. كيفاش؟ l'adjectif cardinal plus يم nous donne adjectif ordinal. هذا الكاردينال اللي شفناه هنا نزيد له يم باش يعطيني adjectif ordinal. صحيح؟ مثال عندي دو هنايا واش قلنا؟ دو c'est un adjectif cardinal. اي plus يم تولي لي دوزيام. دونك دوزيام هو l'adjectif ordinal. 3 troisième. تشوفوا زدنا لها يام. دونك كاين هذه القاعده العامه sauf toujours il y a un sauf يعني ما عدا. 1 c'est un adjectif cardinal. تشوفوا فيه وين راه؟ ها هو 1. باش يولي ordinal يتبدل تماما يولي البروميي. ما يخضعش لهذه القاعده. une première le féminin. 4 شوفوا راني درتها بالاحمر. 4 هنايا راه تكمل بالاو كي نرده اوردينال. هذا الاو تاع 4 يروح وديريكتومون نزيد له 4يام. كتشوفوا يام وقلعنا الاو. 5 تكتب كيما هكا كولون وحده كي. مي كي نبغي نكتب 5يام جاجوت لو او. شوفوا وعندي 9 وينه cardinal. 9e هذا الاف se transforme en v. هذا مكان. بون نجو ضربك حنا باش نشوف باش تفهموا ابنائكم باش حنا نفهموه. صحيح يليق نربطوا الدرس بالسؤال اللي ممكن يطرح له في السوجي. الا جاء ان سوجي من بروجي ما لازمش يحفظهم فقط ومش عارف كيفاش يدير لانهم مازالهم اطفال صغار. عندنا الاحتمالات تاع الاسئله. اما يقول لها écrit en lettres يعني اكتب بالحروف. صحيح عندي 19 مطلوب منه يكتبها بالحروف. ها هي وين 19 بيناتهم ان تري دونيون. ها وين نشوفوا على نحوسوا على 10 وعلى 9 ونديروا بيناتهم تري دونيون. ها هي وين 24 تشوف فيها 26 34. شوفوا هنا 2 4 47 30. هذا الاحتمال الاول تاع السؤال. يقول لها écrit en lettres ولا العكس يعطيها لا en lettres يقول لها relève du texte un adjectif cardinal مثلا et écrit le en chiffres. يعني اما يطلب منه يكتبهم بالحروف او اذا كانوا بالحروف يطلب منه يكتبهم بالارقام. نجو هنا الاحتمال الثاني تاع السؤال. ممكن جدا في الاحتمال الثاني هذا واش يكونوا هذا لو نومبر ولا لادجيكتيف كاردينال 2 يقول له جبد لي منه لادجيكتيف اوردينال ترانسفورم لادجيكتيف كاردينال اون ادجيكتيف اوردينال. او يعطيه ثاني سؤال اخر واش يقول له غوليف دو تكست يستخرج من النص تكون عنده نص في السوجي ان ادجيكتيف كاردينال اي ان ادجيكتيف اوردينال. صحيح ولا برك يقول له ان ادجيكتيف اوردينال يحوس لي. المهم يعني الخلاصه تاع هذا الشيء كامل انه التلميذ يكون يعرف واش معنى ادجيكتيف كاردينال ولا لي زادجيكتيف كاردينو ولي زادجيكتيف اوردينو يلا يفرق بيناتهم. وهذه الورقه كما راكم تشوفوا فيها كل رايحين نحطهم لكم في لاباج تاعي. تكليكوا على هذاك الرابط الازرق ويخرجوا لكم خاويين فارغين وتعطوهم لاطفالكم باش يحلوه. نمروا الان لا غرامير قواعد. واش شفنا في بروجي 1؟ شفنا لي فيرب ديتا و لادجيكتيف اتريبيو.
صايي راكم تشوفوا الفرونسي لو مو ادجيكتيف كاين شحال من نوع فيه. صايي الوغ دركي غادي نشوفوا هذا الشيء. لي فيرب ديتا، التلميذ في السنه خامسه مطالب باش يعرف هاد لي فيرب ديتا. نعاود نذكركم بلي كاين لي فيرب داكسيون كيما مونجي، بارلي، مونتي، ديسوند اللي فيهم حركه، وكاين لي فيرب ديتا اللي يعطونا ليطا الحاله نتاع لو سوجي. والخاصيه نتاع هاد لي فيرب ديتا يجوا متبوعين، يجي موراهم ان ادجيكتيف اتريبيو، ودوك نشرحها ان شاء الله. عندي اتر سي ان فيرب ديتا، سومبلي، demeurer, paraître, devenir, rester و avoir l'être. هادو صار لهم كيما كانوا اخواتها تاع العربيه، اتر كان وهادو اخواتها. صايي باش نسهل لكم مليح. هاد لي زيموجي كيما راكم تشوفوا فيهم، ليموجي الاولى il est triste. alors il c'est le sujet et c'est un verbe d'état هو être au présent. triste c'est l'adjectif attribut. triste يعطيني الحاله تاع السوجي. فهمتوا واش معنى l'adjectif attribut هنايا؟ يجي من بعد الفيرب ديتا. هنايا elle semble joyeuse، غتبان سعيده. alors semble ها هو يعني لو فيرب ديتا اللي قلنا سومبلي على الانفينيتيف، هنا راه او بريزون. joyeuse تظهر سعيده. صايي alors فهمنا العلاقه بين لو فيرب ديتا و l'adjectif attribut. دركي شوفوا لو مو كي فيان ابري لو فيرب ديتا، الكلمه اللي تجي من بعد الفيرب ديتا s'appelle un adjectif attribut. il s'accorde avec le sujet. دوك نشوفوا ديك كلمه il s'accorde avec le sujet واش معنى؟ يعني عنده علاقه مع لو سوجي. كيفاش؟ نعطو مثال واحد ونحولوه باش نفهم. il est heureux. alors هنايا et c'est un verbe d'état, il c'est le sujet و heureux c'est l'adjectif attribut. il est heureux. heureux هنايا راه masculin, c'est un adjectif masculin على خاطرش il. نفس المثال نحولوه للفيمينا. elle est heureuse. راكم تشوفوا هنا كان heureux، هنا ولا heureuse. علاه باسكو elle هذه هي واش معناها il s'accorde avec le sujet. lorsque le sujet est féminin, l'adjectif sera féminin. le sujet masculin, l'adjectif attribut masculin. نشوفوا دركي un autre verbe d'état ثاني. il semble grand. il هنايا c'est le masculin grand. elle semble grande. راكم تشوفوا الاو تاع لو féminin. la même chose pour le pluriel. le pluriel par exemple il avec s semble ent grand avec s. علاه باسكو راه ولا il avec s pluriel. elle avec s semble ent grande avec es, le e du féminin et le s du pluriel. دوكا نخبروا التلميذ التمرين اللي ممكن يجي. واش راح يقول؟ souligne le verbe d'état et encadre l'adjectif attribut. يليق يعرف الفيرب ديتا و l'adjectif attribut يكون يعرفهم. la gazelle est rapide. sa tête semble petite et sa queue demeure courte. راكم تشوفوا جمله طويله غير باش نفاريو، باش التلميذ يعرف الانواع تاع لي فيرب en même temps les adjectifs attributs. alors et on le souligne خاطش قال لك souligne le verbe d'état et c'est le verbe d'état. rapide c'est l'adjectif attribut رانا درنا له un cadre. sa tête semble petite, semble verbe d'état ou petite l'adjectif attribut. sa queue demeure courte, demeure c'est le verbe, courte adjectif attribut. نفوتو دروك un autre exemple. l'éléphant est grand, il a l'air fort. ses oreilles semblent longues. alors l'éléphant ou bien il. et c'est le verbe d'état souligné, grand c'est l'adjectif attribut en encadre. il a l'air. هذه a l'air هي avoir l'air l'infinitif تاع avoir l'air. كي نبقاو نكونجوغوه au présent يولي il a c'est le verbe avoir و l'air تقعد كيما هي. شوفوا فيها كاع هذا c'est un verbe d'état. fort. ses oreilles, les oreilles هذو féminin elle avec s. راكم تشوفوا semble هنايا ent parce que le verbe se conjugue. langue. langue هنايا زدنا لها le e du féminin et le s du pluriel. هذا فيما يخص la grammaire. نمروا الآن la conjugaison.
لا كونجوغيزون تاع بروجي ان توجور تاع لي زانيمو، عندنا لي فيرب برونومينو او بريزون، وعندنا لي فيرب دو بروميير اي دو دوزيام جروب او بريزون دو لانديكاتيف توجور. يعني ليلاب هنا واش التلميذ واش لازم يحفظ لي فيرب او بريزون دو لانديكاتيف. كاين لو فيرب وين يكون وحده بروميير جروب و دوزيام جروب، وكاين وين يكون افيك ان برونون ريفليشي. الوغ الحاجه الاولى يليق ليلاف، يليق كل ولي امر ولده يكون حافظ هاد لي برونون. الوغ جو هذا سي ان برونون بيرسونيل، و مو هذا سي لو برونون ريفليشي، هذا يجي مع الفيرب صاي يجي لاصق في الفيرب. كاين دي فيرب سموهم لي فيرب برونومينو كيما هنايا شوفوا معايا سو دوشي. سو دوشي سي ان فيرب برونومينال دو بروميير جروب صاي على خاطر معاه برونون. سو لوفي كيف s'appeler هنايا عندنا درنا اس apostrophe باسكو appeler هي بدا بفوايل دونك s'appeler. se laver se reposer كاع هذو سو سون دي فيرب برونوم. الوغ الحاجه الاولى نحفظوا هذا كيفاش يتمشى مع لي برونوم، هذا يتبع لي برونوم. الوغ جو me هذا سو يولي جو me، tu te il se elle se، nous vous il avec s se elle avec s se. وهذا لو فيرب اللي من بعد نكونجيغوه لو بلو نورمال بوسيبل تاع لو بروميير جروب. دونك نشوفوا باغ اكزومبل لو فيرب سو ريبوزي راكم تشوفوا ها هو على زوج. je me repose avec eux، tu te reposes avec eux. راكم تشوفوا هادو راهم وينا، ولو فيرب لا تيرمينيزون تاعها il se repose avec eux elle se repose avec eux. nous reposons avec ONS, vous reposez avec EZ, il avec S, elle avec S se repose avec EZ. دوك نخبروا التلميذ السؤال اللي ممكن يجيه في السوجي كيفاش يكون. exercice complète au présent، دائما باسكو رانا نقراو دائما au présent. يعطوه كيما هكا je se laver entre parenthèses، يعطوه un verbe pronominal au à l'infinitif، يقول له ديره لي au présent. alors واش هو واش يكتب je me lave avec eux، me تاع البرونون ريفليشي و لافي تولي avec eux les mains. هنا شوفوا les éléphants se douchaient. التلميذ يليق يعرف لو برونون كي رومبلاس لو سوجي من يكون ان نون كيما هكا صايي. alors il avec s se douche avec ENT، il se avec ENT. عندي هنا le loup se nourrir c'est un verbe du deuxième groupe صايي. alors واش نديرو توجور se باسكو علاه le loup ou bien il se nourrit avec it de la viande. نجو لهنا les verbes du premier groupe et du deuxième groupe au présent de l'indicatif يحفظهم التلميذ le plus que normal possible. عندنا يشوف لا ريغل تاع le premier groupe واش تقولك باللي je laisse le radical صايي و j'enlève هاد ال er تاع l'infinitif في بلاصته ندير les terminaisons du présent. La même chose pour deuxième groupe. Je laisse le radical و هاد la terminaison تاع l'infinitif je l'enlève في بلاصتها ندير هذا. ها وينا parler je parle avec eux، خلينا الراديكال وزدنا لها ال e. tu parles avec es، il parle avec eux elle parle avec eux. nous parlons ONS، vous parlez avec EZ، il avec S parle avec ENT elle avec S parle avec ENT. نجو choisir deuxième groupe. je choisis avec IS، تشوفوا لو راديكال خليناه كيما راه بدلنا لا تيرمينيزون. tu choisis avec IS، il choisit IT elle choisit IT. nous choisissons I2S ONS، تنسوش هذه I2S. vous choisissez I2S EZ. il avec S elle avec S choisissent avec ENT. دوك نجو ليكزارسيس اللي ممكن يجينا من هذا الدرس، يعني يجينا في السوجي. دائما التلميذ نربطوه بالسؤال اللي في السوجي. حاولوا اعزائي الاولياء ما تحفظوهمش حفاظه تاع حشو هكا تاع الواحد يحفظ وما يعرفش كيفاش يجاوب. ماهوش ولدي حافظ هذه مليح وكي يجي باش يجاوب ما يعرفش كيفاش يديرها في جمله. صاي دائما نتفاهموا على هذا الامر، ربط التلميذ
بالاسئله اللي ممكن تجي في لو سوجي. عندي ليكزيرس مثلا يقول لك كومبليت او بريزون. لو ليون مونجي لا فياند. alors le lion ou bien il mange avec e. les élèves ou bien il avec s. هنا عندي visiter نقلع ال er وندير visite avec e n t. toujours لا ريغل هنايا واش راها تقول j'enlève هاد ال er تاع الانفينيتيف في بلاصتها ندير لا terminaison du présent. قلعت هذه في بلاصتها درت e n t. la même chose pour les verbes du deuxième groupe. نقلع er وفي مكانها ندير it. elle choisit avec it une belle robe. وعندي ثاني tu choisir كيف كيف tu choisis avec is tes livres de lecture. الآن نمروا l'orthographe. شفنا لو فيمينا دونك رايحين نشوف. alors لو فيمينا عندنا القاعدة العامة واش تقول lorsque le mot un nom se termine avec EUR, un joueur واش تولي une joueuse. هذه التلميذ اللي غيعرفها. un coiffeur, une coiffeuse. هذه الأور هذه في لي نون. صاي un joueur c'est un nom. un lecteur. هنا شوفوا راكم تشوفوا في الأور بصح كاينه حاجه هنا راها تور. هنا كانت اور ولات اوز. كي يكون عندي تور واش نقولوا اون ليكتريس. الوغ تور هذه تتحول تولي تريس. il faut faire attention ما تنسوهاش اعزائي التلاميذ. صاي ان ديريكتور مثلا اون ديريكتريس. كاين واحد ليكسيبسيون تاع مونتور و شونتور تقعد مونتوز و شونتوز. توجور il y a une exception en français. نجو دركي ان كويزينيي. هنا راه تكمل بيي اي او ار. كي نبقاو نديروها في لو فيمينا جاجوت لو او دو فيمينا وندير لاكسون غراف. هاد لاكسون عندها اهميه كبيره ما تنسوش هاد لاكسون يكون غراف كي من هكا. اون كويزينيير تشوفيها. ثاني ان بولونجي اون بولونجير. alors le e du féminin plus l'accent grave sur le premier e. عرفوا le e هذا الاول هذا صحيح. وعندي هنايا سي ان ادجيكتيف. فرقوا بين لو نون و لادجيكتيف. هنايا سي ان ادجيكتيف اتريبيو اللي هضرنا عليه. il est heureux. واش تولي لي elle est heureuse. فيمينا قلنا دائما لادجيكتيف اتريبيو ها s'accorde avec le sujet. هنا كاين بعض التلاميذ مازال ماهمش يفرقوا. هنا يقول لك كاينه اوز كانت اور ولات اوز وهنا كانت او ولات اوز. هذا سي ان نون اسم وهذه الصفه ان ادجيكتيف. خلاص دوك نربطوا. عندنا ها هنا لي صوف اللي قلت لكم عليها تاع تور. ها هنا ان شونتور. حنا قلنا تور تولي تريس صح صوف ان شونتور تقعد اون شونتوز. ان مونتور اون مونتوز. هما كاينين بليزيور فيرب بصح حنا في مستواه تاع سنه خامسه التلميذ يحفظ هذو زوج فقط. صحيح. نفوتوا درك ليكزارسيس اللي ممكن يجيه. واش يقول له مي او فيمين. هذا مك ديريكتور ان ديريكتور اون ديريكتريس. شوفوا ان فوتبولور اون فوتبولوز. ان انفيرميي une infirmière. ولا دائما نزيدو le e du féminin plus l'accent grave. il est joyeux c'est un adjectif. elle est joyeuse. هذا فيما يخص le féminin. هنا نفوتو لا برودكسيون ايكريت التعبير الكتابي. عندنا المشروع الاول في حديقه الحيوانات بروجي ان اوزو ديكريغ ان انيمال. وصف حيوان. وصف حيوان هنا سنتكلم عن المسكن نوع الأكل وأعضاء جسمه وسنستعمل الصفات بكثرة. كي يقول لك ديكري ان انيمال يليق الصفات. شوفوا هنا راه جدول كبير باش ما نطولش عليكم لا فيديو. راه فيه كل شيء المسكن الافعال ها هما اللي نديروهم في البريزون الصفات الاعضاء. هذا ان شاء الله راح نخليه لكم باش تخرجوه وتقروه بكل سهوله. وشوفوا هذا موديل عجبني بزاف ونشكر مولاه اللي داره. قلت نستفيد ونفيدكم به. عندنا هذه لا غازيل ها هنا وعندنا ان موديل فيرج يعمر وها همينا شغل لا بواط اوتي. الوغ لا غازيل ايتان واش نديرو انيمال. التلميذ خلي ولدك يكتب انيمال هنايا ومن بعد واش يدير سوفاج. ال هنا بوان
نقطة دايما ما ننسوش لا بونكتواسيون. elle se nourrit de هنا 3 elle se nourrit de l'herbe ولا d'herbe. ثاني بوان تشوفوا لي فخاش تحل ساهلين. elle vit dans la savane 4 خليه يكتبهم يعمرهم. elle possède ولا elle a كيف تمتلك ولا عندها. صاي نديرو نيميرو 5 ماشي 5 كورن لا نيميرو 5 يعني 2 كورن. شوفي هادو هاهي وين اي بات فين شحال نيميرو 6 اللي هي 4 هنا مش 5 و 6 نو هذه 5 تعني لي 2 و 6 تعني لي 4. انا نعطيك في الارقام باش تكمل. هذا موديل فيرج ديروه باش يجيكم سهل. يعني ان شاء الله راح نخلي لكم ثاني هذه الورقه خاويه باش التلميذ يعمرها. ونزيدكم مجموعه من التعابير اللي تعبر على عده حيوانات. هنا نبدو بواحد فيرج باش يعرفوا واش اللي خاصهم يزيدوها والاخرين ما عليهم يرفدوهم. كيما هنايا ايتان انيمال سوفاج ولا دوميستيك يخير على حساب الانيمال. صاي جينيرالمون نديرو سوفاج. ومن بعد ال ولا ايل على حساب ثاني الانيمال فيمينا ولا ماسكولين. فيدون وين لو ديزير لا فوري لا سافان يخير وحده. ال ولا ايل سو نوري دو ثاني واش ديرب ولا دو فيوند ولا. من بعد هيربيفور ولا كارنيفور على حساب واش ياكل هنايا. ثاني ال ا واش عنده. صاي دو كورن ولا 4 بات اون كرينيغ على حساب الاخر. صاي ونزيدو دائما التاليه نتاع il est fort il est rapide ها هما لو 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 زبر لو تيغ لا جيراف. هذا كل ان شاء الله راح نخلي لكم الورقه كيما راها هذه خرجوها باش تعرفوا كيفاش تتعاملوا معها. وهذا ثاني موديل واحد اخر على لو فينيك. ها وين تصويرته وها هم اعضاء راهم كاع هنايا. دو لونغ زوري ان بولاج مارون لا فورير تاعه. لو ديزير اون كو توفو و 4 بات. صاي ايوا هنا وين التعبير. لو فينيك est un animal sauvage. il vit dans le désert. il se nourrit de viande, d'herbe et des petits animaux. c'est-à-dire هنا il est omnivore. صاي هنا نزيدوها. هاي وين نزيدها de viande et d'herbe. il ressemble au renard. هذه زيادة إضافة يعني يشبه الثعلب. il a comme تشوفوا il a 4 pattes, 2 grandes oreilles, une longue queue touffue. la queue تاعها طويلة و touffue يعني فيها بزاف لا فورور. et un pelage marron clair. la couleur تاع البلاج تاعه marron clair. والتالية j'aime cet animal. أي إن شاء الله نكون أفدتكم ما نكونش طولت عليكم. هذا فيما يخص بروجي 1. رايحه ندير نفس الشيء البروجي 2 وان شاء الله تكونوا فهمتوا عليا. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.